very long time, many people did not admit. Discussions will include expanding China's trade ties in the region. Because even the United Nations Development Program agreed that if Africa were to run those high fives. According to the IMF, the top 3 economies in terms of expected growth عدنان قبنات زور دك سباتن كابتم زتقصو قدلة محدار مهانوم يحبر. Some of that, those resources will be going to the UNDP basket fund. Transi kun namagbar malati. Transi nablo plan A, plan B, transi medabat nira mo brigade Hamadu. ጨካናት ኮኑ ከምዚ ንሕና ፍትሓውያን ገለመለ ንሕና ደለይት ፍትሕ እምበር ወሃብ ትፍትሕ ይኮና ኣነ ኣብይደይ ዝጨበጥኮ ፍትሕ ለና ኩነታትና መዓልታዊ ወይ ተንፋስ ወይ ስንክልና እንዳጋጠመና ንሰጉሮ ዘለና ሕማቅ አጋጣሚ ይደሎ ሰላም ተኸታተልቲ ናይዚ ቻነል ከመይ ትኾኑ ጽቡቅ ክትኮኑ ናይ ወትሩ ትምኒተዩ ሎሚ እውን ከም ወትሩ ንኹሉ ፈቲሸ ኣገዳስነት ዘለዎም ክንፈልጦምን ከነስተውዕለሎምን ዘለና ዓበይቲ ዜናታት ናይ ዓለም ሽዑ ድማ ዙም እናገበርና ናብ ዞባና ናብ ሃገርና ድማ መወዳእታ ክምለስ ኢና ስለዚ ኣገዳሲ ዛዕባታት ናይ ቁጠባ ናይ ጂኦፖለቲካ ምንቅስቃሳት ናይ ዓለምና ብፍላይ ናይ ኣካዳ ናይ መንግስቲ ኤርትራ ምዝ ሕጂ ዓብ ስእሊ ኣበይ ከኣቱ ከም ዝኽእል ክንርኢ ክንፍትን ኢና ኣብ ናይሮቢ ዝቃናዕ ዘሎ ብባንኪ ልምዓት ኣፍሪካ ዝግበር ዘሎ ኣብ ውሽጢ ተገበረ ሓደ ኮንቨርሴሽንስ ክንርኢ ኢና እዚ ድማ እንታይ ፅልዋ ክህልዎ ነታ ኮንቲነንት ንኤርትራ እውን ካልእ ብተወሳኺ ኣብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ፖለቲካዊ ኣካይዳ ውሽጣዊ ፖለቲኮም ናብ ኤርትራ ዘተንበየ ኩነታት እውን ክንርኢ ኢና ኣብ መወዳእታ ኣብ እስራኤል ዝግበር ዘሎ ኣብ ካልእ ቦታታት ዝግበር ዘሎ ፍሉይ መልእኽቲ ካብኡ ዝመፀሎ ብሓደ ክንሰምዖ ኢና ሓንቲ መልእኽቲ ምስ ሚኒስትሪ ሓበሬታ ናይ ኤርትራ ዝተገበረት ሼር ዘይገበርኳ ክፋል ነይራ ኣብዛ ሼር ክገብረልኩም እየ ላይ ግበሩ ሰፖርት ግበሩ ክሳብ መወዳእታ ምሳይ ፅንሑ ደብዳቤ ካብ ኤርትራ ትብልካ ሓንቲ መደብ ኣላትኒ ንሳ ድማ ጋዜጠኛ ኣብ ኤርትራ እትዩ ዝፀሓፋ ክንሪኣ ኢና ስለዚ ብዙሕ ትሕዝቶ ክህልወኒ እዩ መጀመርያ ግን let's start with this major event what's going on بكلتا من قد كرينا بافريكا نجمر فيرست بعالم جميرنا ناب افريكا همتينا اسك سمعوا زي وعلازي كلهم قربات هجرات ايرترا نابز خيدن زلوات لازي ايرترا ولا كو اكلنا افريكا تخونت بحر سجير انتيلكا قرباتنا ما اكلای مبرغيوم Several Arab leaders are in Beijing for an Arab-China summit, with Israel's war in Gaza set to dominate the talks. Heads of state from Egypt, the United Arab Emirates, Bahrain and Tunisia are among those attending. Discussions will include expanding China's trade ties in the region. እዚ ዋዕላ እዚ ሓደ ካብቶም ዓበይቲ ዋዕላታት ናይ ዓለምና እዩ ምክንያቱ ሃገራት ዓረብ ብምለን ዓበይቲ ሃገራት ድማ ብመርሕነት ናተን ናይ ሚኒስተሪያል ሚቲንግ እንዲ ዝበሃል ግን ኣብዚ ዋዕላ እዚ መራሒ ናይ ግብፂ ፕሬዚደንት ናይ ቱኒዝያ ንጉስ ናይ ዩኤኢ ከምኡ ናይ ባህሬን ካልኦት ድማ ዓበይቲ ዴሌጌሽን ናቶም ሰዲዶም ኣለው ኣጀንዳ ናቱ ኣብ ፖለቲካ እኳ ዘተኮረ ተኾነ ኣብ ቁጠባ ናብ ሽርክነትን ዓብይ ተራ ኣለዎ እዚ ድማ ብፍላይ ኤርትራ ምዝም ጎረባብቲ እትኸዶ ዘላ ምስና ዩኤኢ ብፍላይ ኣተኪርና ክንሪኦ ክፍትና እስከ ንስማዓዮ what's going on those attending of an independent state of Palestine that enjoys full sovereignty based on the 1967 borders and with East Jerusalem as its capital. It supports Palestine's full membership in the UN and supports a more broad-based, authoritative and effective President ሃገረ ቻይና ፕሬዚደንት ሺ ከም ዝገለጾ ፈለስጢን ትበሃል ሃገር ክትህሉ ከም ዘለዋ ክደፍእ ምዃኑ ገሊጹ ኣሎ እዚ ድማ ሓደ ካብቲ ሃገራት መራሕቲ ናይ ዓረብ ኣብ ልቦም ኩሉ ግዜ ዝሓስብዎ ብኣፎም ክዛረብዎ ፀገም ናይ ኣሜሪካ ስለ ዘሎ ክዛረብዎ ይክእሉን እዮም ሓደ ሱፐር ፓወር ናይ ዓለም በይኑ ጥራይ ዘይኮነ ራሽያ እውን ተመሳሳሊ ሃገረ ፈለስጢን ንኽትህሉ ኩሉ ዝከኣላ ክትገብር ምዃና ኣብ ሴኩሪቲ ካውንስል ይኹን ኣብ ዩኤን ድማ ክልቲአን ሃገራት ቻይናን ራሽያን ፊት ንፊት ንኣሜሪካ ክልተ ግዜ ሰለስተ ግዜ ከፍሽልዋ ተረኣይሎ ስለዚ ሃገረ ፈለስጢን ንክትከውን እዚን ዓበይቲ ሃገራት ቻይና ብፍላይ ናይ ቻይና ልዑል ኣገዳስነት ዘለዎ እዩ ምክንያቱ ራሽያ ክትብለካ ትኽእል እያ ራሽያ ግን ንባዕላ ኣብቲቕ ዝበለ ውግእ ስለ ዘላ ኩሉ ግዜ ክትገብሮ ትኽእል ምንቅስቃሳት ጥንቃቐ ዘለዎ እዩ ቻይና ግን ብቁጠባ ዝለዓለ ጭዋዳ ዘለዋ ራሽያ ድማ ብቐረባ ምሳእ ስለ ዘለዋ እዘን ክልቲአን ሃገራት ፈለስጢን ትበሃል ሃገር ክትህሉ ኣለዋ ክብሉ ከለዉ ልዑል ኣገዳስነት ኣለዎ ፕሬዚደንት ሃገረ ኤርትራ ኣብ መደረ ናይ መዓልትና ፅነቱ ድማ ነዛ ዘረባ እዚያ ነዛ ሕጂ ትበሃል ዘላ ብዝበለፀ እውን ገሊፅዋ ነይሩ ድሕሪ ክንደይ ምሕባእን ቃልሲ ናይ ህዝቢ ፈለስጢን ኣብ ኢድካን ሸፊንካ ብምኻዝ ዝግበር ዝነበረ ሸፈት ሎሚ ኣብ ቃለ ወፅዩ ዓለም ሙሉእ ዝበዝሐ ብፍላይ እቲ ግሎባል ሳውስ ዝበሃል ዘሎ ንናፅነት ናይ ፈለስጢን ይድግፍን ይደፍእን ከም ዘሎ እዩ ዝንገር
ስለዚህ ነዚ ኩንነት ንምግባር ማ ቻይና ሕጂውን ዓዊላ ፈለስጤም ትበሃል ሃገር ክትህሉ ከም ዘለዋ ትደፋላ ስለዚ ታኡንኮ ተሪፋ ዘላ ሎሚ ኣሜሪካ ጥራያ ኣሜሪካ ንእስራኤል ክትድግፍ ክትብል እንታይ ይወርዳሎ ተነፅሎ ካብ ዓለም ምሉእ ተቐባልነታን ፅልዋናታን በዓላ ትህግጎ ከም ዘላ እዮም ብዙሓት ዝዛረቡን ዝሕብሩን ዘለው ስለዚ let's continue with the next እምበር ሕጂ እንታይ ክንርኢና እንታይ እያ ቻይና ትደሊ ዘላ ብዞባ እዚ ብዛዕባ ፈለስጤም ኣይኮነን ነይሩ ትዋዕላ ትቐንዲ ኣገዳስነት ዘለዎ ረብሓ ናይ ቻይና እንታይ እዩ ናበይ ገፃ ክትከይትደልላ listen carefully ነዚ ኤክስፐርት ሕጂ ኣነ ኸናተይ ትዕዝብ Tell us a little bit about China's interests in the Middle East and how those interests have actually been evolving over recent years. Certainly. Well, I think China's interest in the Middle East or West Asia is longstanding and strategic. And this current summit is the continuation of President Xi's meeting, largely in Saudi Arabia in December of 2023. And we know that, of course, the conflict. So China ኣብቲ ዞባ እዚ ኣብዚ ማእከላይ ምብራቅ ወይ ከዓ ምዕራብ ናይ ኤስያ ተባሂሉ ዝፍለጥ ቦታ ብዙሕ ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዎ ሽርክነት እዩ ዘለዋ ዳርጋ ኩለን ክንብል ንኽእል ኢና ሃገራት ናይ ዓረብ ኣካል ናይቲ ብሪክ ናይቲ BRI ዝበሃል ቤልት ኤንድ ሮድ ኢኒሽቲቭ ኢላ ዝፀዋዓቶ ናይ ቁጠባዊ ሽርክነት ናይ ቻይና ኣካላት ናቱ እየን ኣብ 2023 ፕሬዚደንት ናይ ቻይና ናብ ስዑድ ዓረብ ክመፅእ ከሎ ሓደ ብፍሉይ ኣቀባብላ ዝተገበረ ናይ ቢልዮናት ዲል ዝተገበረ ኣብቲ ግዜ እቲ ፕሬዚደንት ንጉስ ናይ ስዑድያ MBS ማለት እዩ መሐመድ ቢን ሰልማን እንታይ ገይሩ ነይሩ ንብሙሎም ሃገራት ዓረብ ዓዲሙ ናይ ሚኒስተሪያል ሚቲንግ ኣብ ምስቲ ዋዕላ ኣካይዱ ከም ዝነበረ ስለዚ መቐፀልታ ናቱ ኣብቲ ግዜ እቲ ዓብ ስምምዕ ኣብ መንጎ ቻይናን ኣብ መንጎ ስዑድ ዓረብን ጥራይ ዘይኮነስ ምስ ሃገራት ዓረብ ዓብ ዲል ክግበር ከም ዝኾነ ተነጊሩ ነይሩ መቐፀልታ ናቱ ምዃኑ ስለዚ ጉዳይ ናይ ፈለስጤም ዳይ ተወሲኽዎ ዘሎ እምበር ቻይና ምስዘን ሃገራት ዓረብ እትኸዶ ዘላ ካልኣይ ምናልባት ኣብዚያ ፅቡቅ ገይረ ከብርሃልኩም ቻይና ውሽጢ ዓዳ ኣብ ዓለም ኣብ ታሪክ ክሳብ ሎሚ ዝበፅሐ ነዳዲ ዝህልኽ ሃገር ቻይና እዩ ኣብ ታሪክ ካብ ተራየ ኣሜሪካ በሎ ካልእ በሎ ክሳብ ሎሚ ኣብ ታሪክ ዝተራየ ዝበፅሐ ነዳዲ ዝህልኽ ቁጠባ ናይ ቻይና እዩ ኣብ ውሽጣ ድማ ነዳዲ የብላ ስለዚ ዝኹሉ ነዳዲ ካበያ ተምፆ ካብ ካልኦት ሃገራት ሓደ ርብዒ ወይ ሓደ ስልሲት ናይቲ ነዳድናታ ድማ ثird ናይቲ ነዳድናታ ካብ ማእከላይ ምብራቅ ካብዘን ሃገራት ዓረብ ይመፅእ ስለዚ ኣሜሪካ ነዳዲ ዝገዝእ ሃገር ኣይኮነን ነዳዲ ዝሸይጥ ዘሎ ምስኦም ወዳደር ኣሎ ቻይና ግን ነዳዲ ዝገዝእ ስለዚ ዝገዝኣልካ ኩሉ ግዜ ዝያዳ ተሰማዕን ፀቕጥን ክገብረልካ ዝኽእል እዩ ሃገራት ዓረብ ቁጠባን ብመሰረታ ምንታይ ዝተመርኮሰ ኣብ ነዳዲ ኣብ ቃዝ ተመርኮሰ እዩ ስለዚ መን ይኸቐንዲ ዝገዝኦ ቻይና ስለዚ ቻይና ትብሎ ልዕሊ ናይ ኣሜሪካን ልዕሊ ናይ ኤውሮፓን ቀዳምነት እዮም ዝብዎ ምክንያቱ ድሕሪ ቻይና ዘይሕጒስከያ ነዳዲ ናትካ ገሊፋ ካብ ራሽያ ትገዝኦ ዘላ ዕፅፊ ክትውስኸ ትኽእል እያ ምክንያቱ ራሽያ ብዙሕ ሃብቲ ከም ዘለዋ ይፈልጡ እዮም that's why ሃገራት ዓረብ ካብ ኣሜሪካ ንላዕሊ ቻይና እያ ተገድሶ and this is very very important ሰብ ክርድኦ ዘለዎ now let's focus ቻይና ካብዚ ቦታ እዚ እንታይ ትደሊ ዘላ ረብሓናታ እዘን ሃገራት እዚኣተን ኣብ ምዕባል ዘለዋ እየን ምዕባል ዘለዋ ሃገራት ድማ ቻይና ቀንየን ዘገድሳ ምክንያቱ ንብረታ ውድ ሽየጥ ንግዲ ምስኦም ይዘድልያ ብዙሕ ህዝቢ ኣለዎም ሃብቲ ኣለዎም ፀጋታት ኣለዎም ብዙሕ ህዝቢ ድማ ቀፃልነት ኣብዚ ክሉ ስለዚ ናይ ኣሜሪካን ኤውሮፓን ቁጠባ ንግዚኡ ሓያል ስለ ዝኾነ ከገድሰካ ክእል እዩ ኣብ መወዳእታ ግን ብዙሕ ህዝቢ ኣበይ ይነብር ኣሎ ብሕጂ ኸ ብዙሕ ህዝቢ ኣበይ ይክሉ ኣብዘን ሃገራት ይክሉ እዘን ሃገራት እዚኣተን ድማ ናይ ዲሞክራሲ ዶ ናይ ገለዶ ዘይኮነ ናይ ኣሜሪካ ምስ ቻይና ናይ አይዲዮሎጂ ፍልልይ እውን የብለን ምክንያቱ ብዙሓት ታባተን ብነጋወስ ዝመሓደራ እየን ስለዚ ቻይናን ንሳቶምን ናይ አይዲዮሎጂ ፀገም እውን የብሎምን ከምቲ ናይ ኣሜሪካ ዲሞክራሲ ይኮንካን ሂማን ራይትስ ኣይኮንካን ገለ እናበሉ ጠቕ ዘብሉካ ቻይና ከምኡ ትብሎም ኒያ ትዝበለፀ ረብሓ ናይ ሽርክነት ናይ ቁጠባ ድማ ቻይና ክትቦም ስለ ትኽእል ካብ ኣሜሪካ ንላዕሊ ቻይና እዮም ዝጥምቱ ኤርትራ ድማ ዝለዓለ ሽርክነት ናታ ምስ ቻይና እዩ ዘሎ ሶ ከመይ ገይሩ እዚ ስትራቴጂ ከም ዝመሳሰል ክነግር in Israel, in Gaza, is one of the hot topics. But I think there are deeper issues that are going to be discussed as well. And I think there are three interlocking issues. The first is the future of the dollar, and in particular, dollar hegemony. As we've seen that the dollar, the global financial system controlled by the United States, has been weaponized, and many countries around the world really seem urgent. ካብቲ ኩሉ ንግድን ናይ እስራኤልን ጉዳይ ንብሎ ዘለና እቲ ዝዓበየ ጉዳይ ደሎ ብዚ ድማ እንታይ እዩ ናይ ዶላር ሄጀመኒ ወይ ከዓ ዌፐናይዜሽን ኦፍ ዶላር ይብሎ ንዶላር ከም ኣፅዋር ተጠቂምካ ብእገዳን ብፀቕጥን ናይ ሃገራት ከተንበርክኽ ምፍታን ንነዊሕ ዓመታት ኣሜሪካ ብሒታቶ ዝነበረትን እቲ ዝበለፀ ኣፅዋር ናታ ልዕሊ እቲ ወታደራዊ ዓቕሚ ናታ እቲ ዶላር እዩ ነይሩ እዚ ዶላር እዚ ንዝደለየቶን ንዝፀለአቶን ሃገር ብዘይ ዝኾነ ይኹን ጭብጢ
التحجرتها بقطبة كم تلمس يقبروها نيرم تقدشنا نقول نبل إيرترا لا تنهي وابنت إيرترا نأمريكا زبدل نجراي قبرت نزخونا نجراي قبرت نزخونا تحجر وناي بدلتن أي وررتن أيات كعتن أبتع مريتا أبتع حجرة أنا بز مثلا خيدي سلز بلد كساب لومي الجدانة أمريكا مجمرة بمنجد UN كوينو نعسرت عمت سنع زخونا الجدا كابو مسكت على دما وقت تجميرو زجمروا وش إثيوبيا يمزلوك ساب حجونا يتعرقون نساتهم كم يلون كلوجن بفولو ينيرترا سينجل جيران يرترا ترا إجرا جيرا تقصل على كساب حج مالتي أنت مالتي دولار ناتهم أكن دين نقدي نمنتهي تقوم الليرة نمقصعي نسر بيت تقوم الليرة that's why Russia and China نزقو دايز كبك على كسبر على بمبالغ خدلو دي دولاريزيشنز بهالكونسبت دما بزلا على درجة أبزي ديسكشن سيزي أبزي فورم سيزي أبزي بلاتفورم سيزي زلا على ديسكش جبروا لزلي how بخمي كتب ليهم تذكر بخمي دهرينا من زيادة ندادن زجاجة نبلالنا China زين هجرات زيادن زد لين قربات ناي تكنولوجي يخون ناي نبرت يخون ناي جل ملك هبيد مثلا كاب China سلزي أكن بدولار ندادن أتوم كجزا خلوا خاز ناتوم كجزا كلا China ببعض إيران أتاتجزو نساتهم دما متيوم نبرت كاب China دوزدو كل زد اليوم كوز خلوا بتبعض إيران سلز دولار دقي وتس زيد ما تعلمه دولار دقة خوت قالوا مس أمريكا زيت نقطة خينكا دولار كتكمية بالكان زخا سدينا يا أمريكا أيقونن تايدا ربحنا زين هجرات السعودية ريال ناتا أب مزخون هجر كتنقد كلا بريال ناتا كتنقد يزدلي داري تشجير وادما برينت خد قبرة تخل نسبة كتقول تخل عم تسبوك زي ما كتمل صوت تخل مالتيو لذي دو أمريكا جن نسا ووجك وجيلا برينت قبرته كينيا تسعنا إثيوبيا تسعنا إيرترا تسعنا سعود عرب تسعنا دبي كلها حجر عالم بسنك أمريكا نيوكرين كتهرم إلى نراشا كتهرم إلى بيوكرين تعتقد زلا وجن خد جبر برينت كيرا نخلنا هجرات عالم كنت طبعا تسألونا لا واي دولار سلزت كما زلوا سلزي نت دولار أو تيخا بتزوج أكما جدا تخيلك أمريكا أو تحت يرجع عبي كلولا ونيكو طبعا خجات ما كم زغل في أمريكا تقوم تزلهم watch out be careful مهنياتو كنت طبعا أمريكا معرتي زلوا خيدن كيكيدن كالارسيو ناي دولار تسلوا دولار معالتتنا بعالم زلوا طلب تقودلو معالتكن حجنا عبنت زغبابه وي انفليشن انتلو هايبر انفليشن كما تي لازم تفلت لكم تزبصحي نت سيستم مانيبيليت ناغبريم خد زلو امريكا سميك سنت اوروبا لازم متن نايتي زي دي دولاريزيشنز بحال زلو نديرو خيدو بمتنو قطبان اوروبا كم قلقل مخانو قطبان امريكا كم قلقل مخانو بزحات كتبا كيلاتات ناي كتبا ناي أمريكا ناي أوروبا نزبلو يزبلكم زلوا ناي إيش يكونوا لذي حسب علنا كيد يقبع عن تنيش لكن سمعنا دحريو نبى أفريقيا خمسة need to transition to a system that is safer and impervious to this kind of weaponization. I think the second big issue is the transition, as the energy transition to a more sustainable future. We know that many of the countries in the Middle East, in West Asia, rely on fossil fuels as a cornerstone of their economy, and the transition. The fourth place took the, according to the IMF. إذا حد ريبورت معاملة بعد تجانني قال ملك يمسلكم ناي IMF نا أمريكا محور بانكيزي IMF سو ريبورت جسم هو بزعبا قطبنا عالمنا نبي قصي خيط كم زلوا نخن ردا كم زبايس تحبريتا يبكون كم زي لغم زي حنتك ترداكم زلوا أبزي كل تحبريتا زمتو ناي معربا عالمي كاب تشاينا دمتسوي كاب راشا دمتسوي كنا مبزحت زين سما زلنا سلازي اتم عربا وعالم وين انتخونه نتزقي زلو كنتات ام بيبو متنقطان حبريتان كب جميرو له كعبت اي كل حبريتا زي listen now according to IMF the top 3 economies in terms of expected growth by the end of this year will be India, China and Russia. The fourth place so تسمعوا لهم هذه according to IMF أب إسرع أربعة تزبلت قطباوي عبيت أب عالمنا كابيو كمات نزبل وطرح هذا إنديا يبلغكم الله شدشنت بشومنته وطرح خلته تشاينا 5% وطرح سلسته راشا 3% بغلته وطرح 4 أمريكا كلتنت بشوعته وطرح 5 دما سعودي أرابيا السعودية مالتيو كلتنت بشدشته برازيل كلتنت بخلته كمنا بلاي خيط كلن جك أمريكا كلن زين هجراتي وانزل لهم قدامات almost 1 2 3 4 5 6 شدشت كاباتن ناي بريكس هجراتين وطبعا عالمنا عبيت وطبعا عالمنا ابريكس يزمركوس اب جي 7 يكون زمركوس this is very very important and solid information سبكفلتو زلو عالمنا نبي قصات خيط كم زلا نختفلت تخكلني حبريتا كتركبن نتتخكلني حبريتا تختيل كاد ما كده لك
فقرنا تشاينا فقرنا هندي فقرنا سعودية وين إمارات سلزلنا ده يكون نتعلمنا تخدو زلا نتي بي بي سن سي ان ان مانيبيوليت كجبر كاز نجرا كاز الحبريتا زي يكون نتتخك لنا حبريتا even نايم عربوا على ميديا بتا ابت سحت جزي زوج حبريتا نعوسينا كابو كنا مهاركن كلالنا يوكي ريو 0.5 اوروبا حبرت يورو اريا زبال هذا برسنتونا يكون 0.8% ابيتنا يكون طبعا بغلا زراربا قطبانا تشاينا وي قطبانا هندي مسؤوم دحر زمدنا ديجيركا قطبا عبيت حسب فورجيت كبر رسعيو كلوا كاي كلني. This is a very important information. كنكتلو زلنا كنفلتو زلنا. Took the United States, followed by Saudi Arabia. Those are the top 5. The UK as well as the European Union are way behind Brazil, South Africa, and Japan. So now very good news for those of us in Europe or in the United States. The Eurozone is expected to grow at a rate of 0.8%, while China is forecasted to enjoy a 5% growth rate. India, 6.8% growth rate, and Russia, 3.2%. Quite shocking projections here, and once again, I would like to remind you that this is something that is forecasted by the IMF here in the United States. And let me ask you this, what may we notice here? Is there anything that these top انتاي كنفلطينا دلينا زلنا زي بريكس بحال ولا حنت تركم يبلو نا بزح لو تزلوا يكونن قال زي بالميديا تسمعوا كنا اسو كقنا صبوا باي ذا واي نزناي ازي زريكم صنعكم ابزي زو على زي معرباو ميديا تقلالا اغنور كغبري زفتن نيرو very little coverage خاطركب نشتي سيجمنت زي كوينو عايزربلوني زلو واي مخنياتو زي حد سكيري زرعت كونتات امريكا سلازغوني امريكا بكل من قد تودق زلا ازي وعلى زي ناو نبو حشدشتا كنكيت كلنا دما اب راشا كلتا ثلاثه عينت وعلاتات كجبريو ناي بريكس نايتو مينسترز كجبريو دحريو دما ورح عسرت بيلو دما بتزعبي ناي بريكس وعلى نايتو مرحتي كجبريو ابو دما از ناي انصار دي دولاريزيشنز بهالكم بلاتفورم ناي كطبا بلايتي نت سويفت بهال ناي ماني ناي فاينانشال ترانزاكشنز امريكا مانيبيوليت تقبرو متكاتاناتو بلوك تشينز تمسرته كتقومو كابو زبغس حبريتاتات ديسكاس كقبرو له كما جندا مخاني زنجر زلو እዚ ድማ ኩሉ ዝብለኩም ዘለኹ ኤርትራ some major good news زي ኤርትራ ሓደ ጽቡቕ ነገር እዩ ምናልባት ጽንሄልና ክሩየና ፕሬዘንቴሽን ኣብትናቱ መደረ ተጠቂሙሉ ነይሩ ስለዚ ፕሊዝ ነዚ ብጥንቃቐ ክንማሃሮን በአንክሮ ክንፈልጦን ይግባእ ናበሉ بعالم درجة هطلو زغير حضرها قليل أيكهونني بحرات ودق فلسنا حساب تنكتهم يزايد سلزلون كحسبون زغول حرياتات مقمات أجزي خبيدين قامنا روسيا درتا زيادة زسكف درتا شاينا إذا بتعون قانقان بلوسوس دبلوماسين كشفان دلة دلو أوش كونات مسابقات دلو حقن كمهبل زغير بطرتن زكاة ما يكونن وقندو بحارات عبلي القبط ببحرومن انتو الفومن لنا چاينا قطباون تكنولوجياون وتعذراون حبيت كونه الناس فحيز غيد زمدنا تاتا تقبلوا وصل زي قولو وطرات زلق يكونه بحلو قلو ما يبلالان مقباتن أجندا تاتهم كوادوكو سلزي كونو بمسمس تايوانن هونغ كونغن بسبب بحر جنوب چاينا بقفعكا أبسيا چاينا نمدرات زخيل كيدانات المختار زكايدو وكاناتات وهود مضايا معابيو جن لعبية سقاطهم قطباون تكنولوجياون أبيت سلطغنا نزي عقمزين مدرات زوادلو زلو حصراتن اقداتاتن شافن بابرد إخباري قال كمزيز بلا حادقينيا فنيت أمرو أب عالمو مدرس كسعوه زخيل قلولاو كا نشتو هيكونن تاينا نرزلنا عبزي انتاي كنا نببيه دمتو زلخو اتي أكايدا ناي عالمنا نابي قصي خيد كم زلو هيلتات ناي عالم أسلالفا ناي عالم بزقالت أفمن قدي كما يكاير كم زلو كل زي نقرات زدما مستي إيرترا اتخذو نبوح واقع زخافلتلو زادر في ناي في حيرة ناي بحق عمق زلو هادر في هذا واي always comes as دلي ناي بحق يدي ما كمس كناس دلي تي إيرترا بزق واقع كفيلاتلو معرتن الناس استقالة ستو مو أبتسان هذا الناس انتا زرقاقزت كم بدما أبزن زحلفا في الله كابتل تشع حساب كل تشعن إسران كلتن إسران سلستن بزح واقعي كفيلا زهجر زيا من قدان خاطر رجاجس زخان تايو كتنبرك خلا كارو كم تنسوم زبلو خاخد كيدا لا كارو نو أنا بمن قديك خيرين عريلك اتخف له واقع كله زخف الواقع تخفيله أبزوان زي إيرترا من أمريكا كتجبت وين خالق تور وين إثيوبيا خطر رايكونت انتايدا نتنا عمتها استقالة ستلو إيش أناتا مريج أناتا ناجبرت بسلام نخت نبر
كم حجون السينيور دليتا حجون نابوخت كيديا إذا دما حدا عبي أفدق زخفت يسلم تاي أمريكا كله تتقبر زنبرت لك The House of Cards بالفيلم اللي أنا أمريكا House of Cards بحصوتن بشفتن نستهان سجزا كولابس تقبر كود نريا لنا تي مسرتنا تدما بخلو ينوت زجات مازلو إيرترا دما كابتن زدرخو يكون تنتمني لا تعذب زلا من قد دما كتمرح تفتن زلا that's why دما زادر فيزياء ترقم زلا واخوين تسمعني now let's go to أفريقيا نملس زي عالم حيالان كون كله نب أفريقيا نملس. And 2022 to light up and power Africa and to feed, industrialize, integrate and improve the quality of life for the people on the continent. We're not there where we need to be. بنك لمعات أفريقيا أبز حلفنا بيرترا متوزنا بري chairman ويكا director نايتي بنك هذا عبي وعلى أب نيروبي أغنيك أنيو بخلتها من قد كنرينا إذا بنك زي أكتشن أسر سلسلة كسب إسران كلتن هذا هاي فايفز بلو حمش نقطة حزو على مالو ونعنك حرم هذا كابو ساعتنا أفريقيا نمرقات أفريقيا كاب دركن تميتن دخلنتن كناقف زفتنيو كمون industrialize نخد جبرا integrate نخد جبرا أفريقيا لعلو كل دما هي وثنا أفريقيا ويا نمع الراي تبعي لزخيز الليس لازم أبيرترا تذكروا تخينكم حدا بروجكت ناي لمعك جبر كم زلزال بفلا أب ساعات تذكري أبدك محرن زجبر زلو ناي سولراوي ويكات حياة ساعات كسب $5 مليون باجت كم ذهبي لازم نوع عمل كيتو حدا وعلى غير نيرو انت يلوس كان شيء نسمع يشعو بريزنت ناي كينيا أبتبطاتي استزاربونيش تكن سمعنا. But with the high fives we get there because even the United Nations Development Program agreed that if Africa were to run those high fives, Africa will achieve 90% of the Sustainable Development Goals. And Africa will. So then high fives دبلن حمشنا بتات زدقسن أب أنا توكيرنا تخيلنا أبون عنتا تعويتنا أفريقيا أب كلمة دايك تعوتها سلمنتاي ساعات يدليك أبزي ساعات سبوق طبعا كتهنت أي تغلي لذي ساعات عند حقوقنا كل سواير ترى تنشتي تنفاس رغبت لا جنريترات كأتو نفس عزة تكره بزح لوتي فاحتر تركت بالرياضة لنا نمبر 1 كالاي فيد أفريقيا يتبل نفس أفريقيا بمجد نفسها كل اللوع زي بريزنت زي حلفنا يتبانك أبيرترا مسكرة حنت كابت زيادة أدنى غوز زي ترفلا إيرترا أبتي بمجبي نفسان مخال اتخذوا زلا بتعمل كم تجرمن إيرترا دخلوا تسقمتي أبز حتى رجزي نفسها كيلا نخالوت كتحجز تخل هاجر كتكون معانا تزاري بنيرو سالسايد ما industrialize أفريقيا ويدما هاجرات كم يكيرن كابتي subsistence ويبحرشها زنبر قطبة ناب ناي صناعة وكان فابريكاتات ناب إندستري حليفا نابو خداي خلا مجمريا جن ساعات كللو نابو خد بس تحينكا تعرف أي تدما إنتجريت هجرات أفريقيا كم يجيرن إنتجريت دخونا نحت عدن تملالي يعني خدا همشاي دما أنا مودة دما نتي هزبي أب أفريقيا زولا كم يجيرن quality ناي لايف ناتو بتعنادي بتمرتدي بخاله تم حيشو نزيم كلن نخم بس دما كنت أرى لنا يلو السوق حدا كم حدا أقداسي قطباوي ويكا financial institution of Africa دما بسير ترازلوزم دنا I really hope أنقط بزلوا مزبان كذي كسرح مبزحتهم ناي NGO يخون ناي UN يخون ناي زوم بانكتات بزعبا إير تراز بالوا حنت نجار على زيادة ما تصبوا غيركم دايجست كتجبروا حنت نجار كباكم إذا فيديو زيا سمعوا أفكارك زي كلها كم تعلكم أنت أجد أسيت بزعبا إيرترا الزاربايو نا UN وكيليو سمعوا عجنتاي كبلي بزعبا إيرترا زيادة بزيادة رايسي celebrate كن جبراكن يجبعنا listen now. Very high level of accountability. This is perhaps a very high level of accountability بزعبا إيرترا الزارب زلوا حتى نجارات عند حجر كايوم حتى منقسنا إيرترا زلا على درجة أب أفريقيا حتى نزلوا انتهي مالوتي بقى كبكم يجسموا. And I was talking to the ambassador this morning. I told him, this is probably the only country where you can go sleeping without worrying too much what will happen to your resources, because once you agree on those resources, it will be accounted for. And we are very proud of the fact that we have a partner on the ground. انتايلو إذا هاجر زيا أبزع عد زيا تأنكو هاجر هذا نجر مس هذا مزناي زاربنيري أبزع هاجر زي 5 شيء كنبينا عندهريلنا و7 شيء كنبينا و10 شيء و100 شيء و1,000,000 كنبينا عندهريلنا تأنكو هاجر ملو ليتي دقيس كات حضر الله زجنزب زابي كاتيو يسرقوا دخانو نخالي وسط دخانو أبكالي تو دخانو إلكازيت حسب الهاجر إذا هاجر زي ولا سلامتاي إذا أبزع هاجر زي ذهب كيا جنزب بتخكل أبتزل مدب كعلامة كم زو علينا نفلت زيادة ما حنت كابتز عبيت achievement ويكا
ደረጃ ኤርትራ ዝገበረቶ ዘርአያቶ ዘንጸባረቀቶ እና በለይ ይዛረባ ዘሎ ተገርም ያ ድማ ዝበለጸ ኣብ ዓለም ክግበር ዝኽእል መንግስቲ ተሓታትነት ዘለዎ ጸጋታት ክትቦ ከለኻ ወይ ገንዘብ ክትቦ ከለኻ ወይ ፕሮጀክት ክትቦ ከለኻ ነቲ ዝተዋህበ ጸጋ ኣብ ግብሪ ከተግብሮ ይኽእል ዶ ኤርትራ ቁፅሪ 1 ኣብ ዝነጥብ እዚ ኣብ ካልእ ዓለም ሚልዮን ተሂብካዮም ናይ ክንደዮም ክሰርሑ ካልእ ኣርስቲ ክስራሕ ድያ ይስራሕ እውን ካልእ ሕቶ እዩ እዚኣ ድማ ዓብ ምስክርነት ናይ ኤርትራ ንመለስ ሕጂ ናብቲ ናይ ኣፍሪካ ምናልባት ኣብ መወዳእታ ኩላ መሊሰ ከስማዓኩም ግዜ ከይወስድ ኢለታ ንእሽተይ ክፋል 3 ነጥብታት ዝጠቅስ ቁፅሪ 3 ጥራይ ጠቂሰልኩም ዘለኹ ኣብዚ It is said that half the solution to a problem is identifying that there exists a problem. For a very long time, many people did not admit that there was something fundamentally wrong. ታይብላሎ ኣብ ዝኾነ ይኹን ዓውዲ ናይ ህይወት ቀዳማይ ምንጭ ናይቲ ነቲ ጸገም ንኽትፈትሖ እንድሕር ኮንካ መጀመርያ ነቲ ጸገም ከም ዘለካ ክትርድኦን ክትቀበሎን ኣለካ ዛዕባ እንታይ ይዛረብ ዘሎ ዊልያም ሩቶ with the international financial architecture. In fact, initially, when voices were raised, they were dismissed. But I want to say today we are very proud, those of us, especially from this continent, who raised our voices, that today the conversation in the world is no longer whether we have a fit-for-purpose international financial architecture. Everybody admits that there is something fundamentally wrong with it. The issue in conversation now is where, how do we reform it? So the issue of reform is settled. It must be done. And I think it begins سنتي بلالو مجمريا أبزي وانزي دحرنا ويح قدم تي بنك تات بنك عالم كمون تي IMF كمون باتي financial architecture زبال قرصنايت فاينانس هوا عالم بفلايتي بأمريكا دحر كالا كنت عالم زوجة حجرات أفريقيا ناس نتنكير غبا زوجة نربح أمريكا أوروبا نبر نربح أفريقيا كوينا يفلتني سلزي كسب حجي نتي قدلت كم زلوا يومني نبرون أبزي وانزي كن حركة تعويت نزلنا سأقام كم زلوا ملو تأمينهم كما يجركات الرياض رايدلو تعتو سأقام كم زلوا تقبلنا تعلوبزي كما يجركات الرياض يزلو تعتو كسع كندي نربح أنا أفريقيا بزخون يجبر مالت ويليام روتو بزح عندي بتاع بزا أرس زيها تزاريبو كسب حجيجن استجابره شبوت زخنا لو تيتراين لو تخجبرونا يكلون يوم مغنياتو لو تخجبروا زغلو فاندمنتال نتربح أنا أوروبا أنا أمريكان مخا أبزون كل جزية تغيروا مو أنت أربحهم نقدي يكلون يوم أنا ما بسبوك كله ديك أير ولو من حسمهم كله نخبهم كله تغيروا كبيري بحفجة مستي بزح إنفستمنت أب كينيا زجبروا زلوا ويليام روتو مع عباد تنشنز وهذا زلوا بزح لو تخجبر هاي تبني نوع جنزب هيبام قبل عم قلمله أنا تازر بقى كم زجت فخجبروه most probably بحفجة كن تي كنتات تدمسنا أفريقيا نعبين نعبلن يخيط كم زلوا كزارب زفتن زلوا بزيا. Once we understand the problem, then it begins with where do we start? I think what we are saying is we need a financial architecture that has the following characteristics. Number one, long-term financing. 40 years, grace period, 10 years, or something in that order. Number two, low interest rates, concessional financing, including, where possible, grants. Number three, we also need financing at scale. So انتهي زلو تي فاينانشال اركيتكتشر ويكا قرصنايت فاينانس ناي عالمنا قالنا بتاع انكلود كقبرالو قطر حدا يبلالو تزهبو نوح غزي كونالو حصير غزي كتملسي تخلني غا ديغا تسرحت لها 10 عامت كوزلكا يخليو سلازي ناي 4 عامت انترست عداك وهبكا كخلالو وهب كله من الباتر تقدميتون كبلاني رو امنتاي بروجكت يوم تفاند زبوون اقداسيو معناته حدا كابتي وورلد بانك ويون IMF بريزنت غوربيتنا تو يويري مسافيني نا يوغندا كزارب كله اقد سي بروجكتس كنبل كلنا ايبونان يميلو ديغا ديو ناي ساعات مدبر ديو كالي انفراستراكشر كنهنز تعرفينا IMF هيبكاني وي وورلد بانك هيبني انتي دا لايبراري كتغبرتو خينكا وي كالي نغرات اكزاكتلي اتاو كمص زيك البروجكت كن صبوق دمسل كتغبرتو خينكا ترايمبر كاش فلو ገንዘብ ከምጻልካ ዝኽል ዓውዲ ፋንድ ክገብሩ ኣይደልዩን ከም ዝበሎም ዝዝከር እዩ ጃኻ እንታይ ዝብሎ ወላ ትድኾነ ኮይኑ ድማ ናይ ነዊሕ ዓመታት እቲ ኢንትረስት ሬት ትወለድ ድማ كوحد خلاله كمدما مستكونتات مستنحنا نخدو زلنا كونتات بتسكيل نحن ندلو زلنا نشتي كنت أرهبك عبد بروجكت خدبر كم زي تقدر يكون عبد بروجكت بحفشة إذا أنا خرغبية مزعر زلوا زم هجراتهم إذا خاقد أسيو I hope تي أم نفسهم استمر كوسه بعلوم فاندز قبر هو بروجكتات كجبر أنت زغل تزبلت عينير بحفشة جن نبعد هذا تذكره كم يجيرنا نحجز بخمي تلقحنا تذكره تزربا سنة إلى كملوا شيء من البعض زي ترغيبة هجي نبتي لوكال نبتي قرن أفريقيا كملوا شيء قرن أفريقيا ندير زلوجن بزح بعبانات نازم الكسر زلنا اسكح أنتي أبزيا فيديو رغيبة نيره هذا جازيت إنيا
ኣብዚ ቅንያት ናይ መዓልቲ ናጽነት ኣብ ኤርትራ ገሹሲ ክምለስ ከሎ ኣብ ኤርትራ ሶመን ገይሩ ቀቀድ ምትናጽነት ይኸይዱ ነቲ ኤርትራ ምስ ረኣየ ደብዳቤ ካብ ኤርትራ ኢሉ ዝተዛረባ ኣብዚ ሰቲት ሚድያ ጽቡቕ ገይሮም ገሊጾማ ነይሮም ቅድምቲ ናብቲ ሓሸውየ ናይ ፖለቲካ ምእታውና እስከዚያ ስምዕዋ ብጣዕሚ ኣገዳሲ ዘረባ ተዛሪቦም ኣለዉ ኣብዚ ብዝሰፍሐ ድማ ኣብ ሰቲት ሚድያ ከይድኩም ክትሰምዕዋ ይምሕፀነኩም እቲ ዳዊታት ዝወፀት ሃገር ምዃና ኣምሱ ተታሒዙ ነቲ ምስሊ ይቀይር ኣሎ ካልናቱ ብዙሕ ከምዚ ዓይነት ኣወንታዊ ነገራት ክንርኢ ምዃንና ዳምን ወላ ቅድሚ ገለ ግዜያት እውን መንእሰያት ኣርኪኦሎጂስትስ ናይ ኤርትራ ንልዕሊ 10 ዓመት ምስ ጥራይን ኮይኖም ዝሰርሕዎ ናይ ኩዕታ ስራሕ እውን ተዛዚሙ ዝወፀ ሓበሬታ እውን ነቲ ናራቲቭ ነቲ ቅርኒ ኣፍሪካ ድቕይር ትሕዝቶ ዘለዎ ንብዙሓት ናይ ታሪክ ተመራመርቲ እውን እንደገና ቅድሚ ሕጂ ዝፅሕፎ ዝነበሩ ኣሎ ከም ኣካልና ተገርና ንውሰድ እዚ ብጣዕሚ ፅቡቅ ምናልባት ንታሃተ ዓብዱ ሕጂ ነታ ነገር ፅቡቅ ገይሩ ክገልፀልና ብኸመይ ዘሕልፍ ኣቢልያ ሱሌይማን ፅቡቅ ዝኾነ ሓበሬታ ይብ ነይሩ እስከ እታ ዝተባህለት እንታይ ያና ንብል ዘለና እታ ደብዳቤ እስከ ከም ብባይ ንእሽተይ ተርጉሙ ብትግርኛ እቲ እውን ብሩህ ክኸውን ፅቡቅ ኣለካ ኣርእስቲ ደብዳቤ ካብ ኣስመራ ዝብል በሚድየም ዝብል ዌብሳይት ወይ መርበሕ ሓበሬታ ዝተዘርግሐ ጋዜጠኛ እድሪስ ቦሊሲ ብዓረብ ተርጊሞ ኣብ ፌስቡክ ዘርጊሕዋ ነይሩ ከምቲ ዝበልካዮ እውን ናይ ኬንያ መርበብ ሓበሬታ እውን ኣልዕላ ብዛዕባኡ እውን ፅሒፋ ነይራ ምናልባት እዚ ብዙሕ ግዜ ከምቲ ዓንተ ዝበልኮ ብዛዕባ ኤርትራ ኣብ ሚድያታት ዝዝረብ ብፍላይ ካብ ቅድሚ እዚ ዓመትን ገለን ኣብ ዝነበረ መዋእል ኩሉ ሕማቅ ነገር እዩ ነይሩ ምናልባት እዚ መጀመርታ ከምቲ ዝበልካዮ መቅድም ወይ መጀመርታ ክኸውን ይኽእል እዩ ብትግርኛ ከዓ ከምቲ ቀዲመ ዝገለፅኩ ኮሎነል ካሊድ ኣበራ ተርጊሙ ኣብዚ ዘርጊሕና ኣለና ምናልባት ሰባት ኣብኡ ከይጥምሉ ዘሎ ጋዜጠኛ ዓብዱረዛቅ ኣብዛ ዓለምና ካብ ዘለዉ ተወዳደርቲ ትረኻታት ወይ ፅዋታት ገሊኦም ዕድል ስኢኖም ኣብ ትሕቲ ቀፀናታት ጉጉይ ምስልን ጉጉይ ሓደ ካብዚኦም ትረኻታት ኩንነታ ካብቲ ብቐንዲ ወግዓዊ ማዕከናት ዜና ምዕራብን ውርሾምን ዘቕርብዎ ኣጣምታ ብድራማዊ ኣገባብ ዝፈላለ ግድል ሕንቅልሕንቅልተይ ናይ ኤርትራ እዩ ኣነ ከም ሶማላዊ ጋዜጠኛ መጠን ኣብ ኤርትራ ብምጋሽ ንሓደ ሰሙን ፃንሑት ገይረ ነይረ እዚ ጉዕዞይ ሓደ ቀሊል ግን ከዓ ዝተራቐቐ ተዓፃፃፍነት ዘለዎን መሳጢ መወናወኒ ዓለም ገሊሁለይ ነቲ ብኣሰልካዊ መንገዲ ብተደጋጋሚ ዝቐርብ ፅዋ ብምብዳህካ ካብቲ ክግምቶ ዝኽእል ላዕሊ ዓዚሙኒ ኢሉ ይጀሚርዎ ዘሎ እቲ ኣብ ኤርትራ ብምዕራባዊ ዜናታት ሰምዖ ዘንብቦ ዝሪኦ ዝነበረ ሰምዑ ኣለኹም ዶ ክሳዕ ክንደይ ብሬን ዋሽንግ ብዛዕባ ኤርትራ ከም ዘሎ ታንክ ዩ ሰቲት ሚድያ ድማ ክሳዕ ክንደዚ ነቲ ትረኻ ወይ ከዓ ነቲ ናሬሽን ወይ ከዓ ነቲ ፕሮፓጋንዳ ኣንጻር ኤርትራ ዝነበረ ኣብ ምብዳሕ ዓብይ ተራ ዝፃወቱ ዘለዎ ሚድያታት እዮም ኣብዚ ከምፅእ ከለኹ ድማ ኩሉ ከም ፃልኩም ኣይክልኒ ከየድኩም ቀንዲ ሓበሬታ ካብኦም ክሰምዕዎ እየ ዝደሊ እዚ እስከ ንእሽተይ ንስማዕዮ ካልእ ኩንነት ከም ዝፀንሐ ብከምኡ ከዓ ትረኻ ምዕራባዊ ሚድያን ኩንነት ኤርትራን ከም ኣርእስቲ ሂብና ዘለና ዳንኤል ናባኻ እዛ ኣርእስቲ እዚ ፅሑፍ እዚ ዘሕደረልካ ስምዒት ወይ ዘሕደረልካ ኣጣምታ እንታይ ኣሎ نوح مجم كل جزء صبغ زينا صبغ من هذا بخلوت بدي إرترا أنتم إرترا أنكم زعبها قرنا صبغ نزار كلنا سوا السكون ده ناتكم من ياخذ بها لخيلي نتي بأصل كاي من جدي أصل شو من جدي بترجع جامع زقرب قالوا مسكر الكهلو تعم صبغ إذا خاب معدود يكون خابتهم إرترا سلطاني تم المحدد رأيي سلزي مسيوري يود حكر مسار وحنت بتعامل صبغ إذا بهال أن أنت أفتمجوا حقها كلوت هذا بعدي حزب الصومالي الله كلوت زنبوون كثرة الوئام بس قاعد أمس خمس جانا كنا تمحوتنا بعد gazetanya Yusuf Bolisini kolonel kalda berra nati ትግርኛም ዓረብ እንድተርጎምዎ ሊና ሙላ ንዓና እውን ክንርድኦ እንታንታ ባህለ ስለዚ ዝኹሉ ተደማሚሩ መጀመርያ ድሕድረካ ኩርዓት እዩ ሓበን እዩ ንሕና ንብሎስ ደግሞ ኣሎ ማለት እምበር ንዓና ሓድሽ ኣይኮነን ዝኻፍለት እዩ ሕጂ ታጠፊኣ ዘላ ብዛዕባ ኤርትራ ፅቡቅ ተዛሪቦም ኣይኮነን ተዛሪቦ ዘሎ ርትዓዊ ነገር ተዛሪቦም እዩ ምክንያቱ ኩሉ ነገር ፅቡቅ ረሕበሉኒ ካልእ ክሰማዕ ኣይክእልን እየ ዝብል ንነብሱ ርትዓዊ ኣይኮነን በቃ ከምዚያ ክብልዋ ፀንሑ እታ ጉዳይ ክሳዕ ክንደይ ንኤርትራ ብሕማቕ ተሃሪማ ከም ዝነበረት ከዚያ ስምዑ ሕጂ
ከምቲ ስምምዕ ተጻብኦታት ፕሪቶርያ ዝኣመቶ ኣሳታፊ ፖለቲካዊ ኩነታት ኣብ ትግራይ ስለ ዘየለ ጸገም ጸጥታ ይጋደድ ኣሎ ክብል ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ከሲሱ እቲ ውድብ ዘይሕጋዊ ዕደናን ገበናት ዝውውር ደቂ ሰባትን ካብቶም ዝጥቀሱ ጉድለት ምምሕዳር ምዃኖም ይሕብር። ኣብ ካልእ ዜና እውን ካብ ክልል ዓፋር ተመዛቢሎም ኣብ መቐለ ዝርከቡ ዜጋታት ምስ ተኽእሎታት ምምላስ ውሽጣውያን ተመዛበልቲ ኣብ መንጎ ተረሲዕና ኢሎም መረረ የስምዑ ኣለዉ ይብል ጸብጻብ ምልጌታ ኣጽባሃ ንኽልቲኡ ኣጣሚሩ ከቕርቦ እዩ። ሳልሳይ ወያነ ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብቲ ክልል ጸገም ጸጥታ ይጋደድ ብምህላው ህይወትን ንብረትን ሰላማውያን ዜጋታት ኣብ ሓደጋ ወዲቑ ኢሉ ህይወት ሰባት ዝጠፍአሎም ገበናት ፍትሒ ይወሃብ ዘይምህላው ብተወሳኺ ድማ ተጨውዮም ዝተወሰዱ ሰባት ደሃዮም ይጠፍአሎ ክብል ከሲሱ እዩ። ብፍላይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ እቲ ጸገም ጸጥታ ከም ዝበርትዕ ኣፍሊጦሎም ኣቦ መንበርቲ ውድብ ኣይተ ኣሉላ ሃይሉ ንድምፂ ኣሜሪካ ኣብ ዝሃቦ ሪቶ በብቦትኡ ለሎ ናይ ጸጥታ ጸገማት ናይ ፖለቲካ ቁርፀኝነት የለይ ኣውቱ ናይ ፖለቲካ ስርዓት እውን ኣብቶም ናይ ጸጥታ ጸገማት ኣብቶም ጉሕለታት ኣብቶም ናይ መዓድን ወረራታት ብኡ ዝበለ በቲ ይሳተፍ ስለለሎ ዝለለ ጠጠውለ So this is interesting. ኣብዚ ሓንቲ ኣርቲክል ሪአ ነይረ ራይዋስ ከዚኣ ሓደ ሰብ እዩ ኣብ ትዊተር ጽሒፉ ብዙሕ ሸር ገብርዋ ነይሮም ኤርትራውያን ነዚኣ እቲ ጸገም ዘሎ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ኣብዚ ሕጂ ዝብል ዘሎ 2 ዓመት ገይሩ ውዕል ፕሪቶርያ ካብ ዝግበር ሰራዊት ናይ ኤርትራ ካብቲ መሬቶም ካብ ዝወፅእ 2 ዓመት ገይሩ ዘሎ ሶ እንታይ ድብል ዘሎ እቲ ሴኩሪቲ ሲስተም ኣብቲ ዓዲ ጎዲኡ ሕማቕ ከም ዘለዎን ለውለሰንስ ሕጊ ኣልቦነት ድማ ኣብቲ ዓዲ ብጣዕሚ ኣሳዕሪሩ ከም ዘለዎን ልዕሊ ኩሉ ድማ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝግበር ዘሎ ኩነታት ኣዝዩ ዘስካክዕ ምዃኑን እዚ ጉዳይ እዚ ድማ ኣብ ውሽጢ ኣቲኻ መጽናዕቲ እቲ ሕብረተሰብ እንታይ ወሪድዎ ነቲ ሕብረተሰብ ብውሽጡ መጽናዕቲ ከም ዘድልዮ ዝብል ዘሎ ተስዋይ እንታይ ኢና ነምፅእ ዘለና ኣብዚ እቲ ካብ ኣፎም ኢና ንዛረብ ዘለና እዚ ኩሉ ኣብ ግዜ ክልተ ግዜ 2 ዓመት ዝነበረ ኩናት ካብ 2020 ክሳብ 2022 ዝነበረ ን2 ዓመት ዝወሰደ ውግእ ኣብ ልዕሊኡ ኤርትራ ፈጺማቶ ኢሎም ዝዛረብዎ ዝነበሩ ካብቲ ሽዑ ዝነበረ ዝገደደ ከም ዘሎ ሕጂዋን ንኽትገልጾ ከም ዘይከኣልን ገይሮም እዮም ዝዛረቡ ዘለዉ what happened ሕጂ ኤርትራ ሰራዊት ኤርትራ ተሓቢኡ ተሪፉ ድዩ ከምኡ ዝገብር ዘሎ እዚ ጉዳይ እዚ ጉዳይ ናታትኩም እዩ ኣብ ጉዳይ ናይ ኣምሓራ ዘሎ ኣብ ጉዳይ ናይ ኦሮሞ ዘሎ ኣብ ትግራይ ዘሎ this is a problem ናይ ኢትዮጵያ እዩ problem ናይ ኤርትራ ኣይኮነን በንጻሩ ኣብ ኤርትራ ሰራዊት ናይ ኤርትራ ከምዚ ዓሚፁ ንደቂ ኣንስትዮ ካብ ከምዚ ገይሩ ትበሃል ሰሜና ይንፈልጥን ኢና ምክንያቱ ንሕና ኤርትራውያን ወፃእተኛ ኣይኮንኩን ኣነ ስለዚ ሰራዊት ናይ ኤርትራ ድማ ኣብ ሙሉእ ኤርትራ ተዘርጊሑ ዘሎ ኣብ ሓደ ቦታ ወይ ኣብ ሓደ ግንባር ኣይኮነን ዘሎ ስለዚ እቲ ባህሪ ናይ መን ናይ ዓይናይ ሰራዊት ባህሪ ከም ዝኾነ እዚ ንኽትፈልጦ መመሊሱ ዘግደካ ሓቂ ምክንያቱ ንዝተወሰነ ግዜ ኩሉ እቲ ጸገማት ናቶም ባዕሎም ዝፍጽምዎ ዝነበሩ ኣብ ልዕሊ ኤርትራ ከብልዎ ይፍቱ ነይሮም ኣምሓራ ብተደጋጋሚ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ናይ ኣምሓራ ዝፍጸም ዘሎ ግፍዒ በቲ ፈደራላዊ ሰራዊት ይኹን ብካልእ ኩሉ ግዜ ምስ ተዛረቡ እዮም ደቂ ኣንስትዮ ናይ ኣምሓራ ብዙሕ ይዕመፃ ከም ዘለዋ ኣብዚ ሕጂ ናይ ፋኖ ዘሎ ውግእ ማለት እዩ ኣብ ኦሮሞ ተመሳሳሊ ብዙሕ ወፅዓን ዓመፅን ከም ዝግበር ዘሎ ብዓብዩ ዝዛረበሉ ዘለዉ ኩነታት እዩ መንዳ ይፍጽሞ ኣሎ ኣብ ኦሮሞ ሰራዊት ናይ ሻዕብያ ከይዱ ድዩ ዝፍጽሞ ዘሎ ኖ this is exclusively your own problem ናትኩም ናይ ህዝብኩም ጸገም እዚ ናይ ሕብረተሰብኩም ጸገም እዩ ስለዚ ጸገምካ ናብ ካልእ ኣሰጋጊርካ መፍትሒ ምስ ጎረቤት ኣይኮንካን ትረኽበሉ ጸገምካ ልክዕ ከምዚ ጌታቸው ተማረ ዝብሎ ዘሎ ጉዳይካ ውሽጢ ኣቲኻ ሕብረተሰብካ ብመጽናዕቲ ካበይ ዝብገስ እዩ እንታይ ትጸገምና ኢልካ ውሽጢኻ ጸገሙ ክትፈትሖ እንድሕር ኮይንካ ኣብ ውሽጢ ኣቲኻ ሽግርካ እንተፈቲሽካ ኢኻ መፍትሒ ክትረኽበሉ ትኽእል ስለዚ ኣብ ልዕሊ ኤርትራ ንኤርትራውያን ንምጽላም ህዝቢ ኤርትራ ንምጽላም ሰራዊት ናይ ኤርትራ ንምጽላም ዝጥቀሙሉ ዝነበሩ ኩሉ ነገር ኣብ ሪል ታይም ክፈሽልን ባዕሎም ዲባንክ ክገብርዎ ባዕሎም ገምጢሎም ክዛረበሉ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ቲኤን እውን ብተመሳሳለ ብሰፊሑ ተዛሪብሉ ነይሩ እቲ ቫዮለንስ ሓቢኦሞ ንነዊሕ እዋን ብናይ ኤርትራ ኣምሲሎም ከውፅዎ ዝፍትኑ ዝነበሩ ባዕሎም ከውፅዎ ጀሚሮም ኣለው እዚ ድማ what is real heartbreaking ብሓፈሻ እቲ ንሪኦ ዘለና ኩነታት ድማ ምናልባት እቲ ሕቡእ ኩነታት ኣብ ድሕሪ መጋረጃ ዘሎን ዝነበረን ክግለጽ ዝርአ ከም ዘለና ይገሊጹ ነይሩ ሕጂ ናብቲ ፖለቲካዊ ጉዳይ ክንሰግር ኢና ኣብዚ ናይ ኤምባሲ ኢትዮጵያ ዘውፅኦ እስከ ሓደ ነገር ክንርኢ ክልተ ነገራት ክንርኢ ኢና በቲ ሓደ ኣብዚ ራይዎም I'm very pleased to announce today that our government has completed finishing an instrument to provide $16.5 million to support the DDR process here in Ethiopia. Some of that, those resources will be going to the UNDP
basket fund to support that. So 16.5 ሚሊዮን እቲ DDR ማለት ነቶም ሰራዊት ናይ ትግራይ ዝነበሩ TDF ዝነበሩ ካብ ዕጥቂ ውፅእካ ናብቲ ሕብረተሰብ ንምምላስ ዝበሃል ዘሎ disarmament, demobilization and reintegration ዝበሃል DDR ዝብሎ ዘለው ኣካል ናይቲ ውዕል ፕሪቶሪያ እዩ ነይሩ ስለዚ ንዑ ዝኸውን 16.5 ሚሊዮን ሂብና ኣለና ገለመለ ይብልሎ ተመሳሳሊ ነዛ ቪድዮ እናገበርኩ ካልእ ሪፖርት ድማ በቲ ናይ ፕሮፓጋንዳ ናቶም ወፂኡ ዝነበረ ኣብ ትግራይ ሓደ ርብዒ ናይቲ ዝወሃብ ዘሎ ናብቶም ህዝቢ ይበፅሕ ከም ዘየሎን እዚ ኸ ይስረቕ ከም ዘሎን ዝገለፀ ናይቲ ህፁፅ ረድኤት ሓላፊ ናይ ትግራይ ገሊፁ ከም ዘሎን ይስረቕ ድዩ ዘሎ ብሰንኪ ፖለቲካ ድዩ ጠጠው ኢሉ ዘሎ ስለዚ ኣብታ ሃገር ዘሎ ዘይ ሕጊ ኣልቦነት ነፍሱ ዝኻለ ጫውጫው እዩ ድሓን ኣብ ውሽጢ ክናቱ ይኮናን ተመሳሳሊ ካብ ከይወፃኹ ዝያድ ባሌ የአማራ ተወላጅ ምን እየሆነ ነው ምናምን ለሚባለው አመት ምናምን በላይ ሆኖታል። እኔም እዚህ ቤት ተገባው ቅርብ ሰዓት ሆነኝ ወጣት ሆነህ ምን ሆነ የአማራ ክልል መታወቂያ ይዘህ አታልፈው በቃ ትታሰራለህ። ምንም መልስም አትሰጥ። እንደዚህ አሁን እኛ ተማርከን በነፃነት እየተናገርን ነው። እዚያ ግን እኔም በዚሁ ስለሆንኩ አውቀዋለሁ። በቃ መታወቂያ ይዘህ ወይ ውስጥ ላይ የሆነ ሰው እንትን ካለህ በቃ ሄደህ እንትን ትባላለህ። እዚያ ሰብ እዚኣ ክትዛረብ ከላ ብሓፈሻ ብዛዕባ እንታይ ትዛረብ ዘላ ይመስለካ? ብዛዕባ ካልእ ሃገር ኣብ ካልእ ሃገር ኣብ ውግእ ነርካ ዘጋጠመካ ፀገማት ትዛረብ ከለካ ኢኻ ከምዚ ትብል ከምዚ ኣብ ኩናት ዝተማረኸ ወይ ካብ ካልእ ሃገር እዚ ናብ ክልል ኣምሓራ ምስ ከደት ካብ ኣዲስ ኣበባ እያ ትዛረብ ዘላ ብካልእ ዘራርባ ናይ ውሽጢ ሓንቲ ሃገር ዝግበር ዘሎ እዩ። ሰራዊት ናይ ኦሮሞ ናብቲ ክኸይድ ከሎ ዝዛረቡ ኣብ ኣዲስ ኣበባ ዝግበር ላይክ ሊትራሊ እዚኣ ኢትዮጵያ ብዙሓት ሃገራት እያ ክብልዋ ከሎ ሓቆም እዮም። እቲ ህዝቢ ኣብቲ ሓደ ክልል ኮይኑ ዝዛረቦን ናብቲ ሓደ ክልል ምስ ከደ ዝዛረቦን ልክዕ ክልተ ሃገራት ኣብ ውግእ ከም ዘለዋን ንሳተን ንኣብነት ሰራዊት ናይ ኢትዮጵያ ተማሪኾም ንኤርትራ ክመፁ ከለዉ ዝዛረብዎ ዝነበሩ ቋንቋ ልክዕ ንዑ ዝመስል ኩነታት ኢና ንርኢ ዘለና። እንታይ ማለት እዩ እዚ ኸ እታ ሃገር ኣብ ከመይ ዓይነት ዓዘቕቲ ወዲቓ ከም ዘላ አላማጣ ትማል ምሸት ብዝተፈጸመ መጥቃዕቲ ቦምቢ ንሓንቲ ወገን ህይወት ከም ዝሓለፈ ከንቲባ ከተማ አላማጣ ኣይተ ዝናቡ ደስታ ሓቢሮም ኣብታ ከተማ ሕዚ እውን ዓብይ ፀገም ፀጥታ ከም ዘሎን እቶም ከንቲባ ብስልኪ ንቲኤምኤች ኣብ ዝሃቡና ሓበሬታ ገሊፆም ኣለዉ። ሚካኤል ካሕሱ ከም ስዕብ ከቕርቦ እዩ። ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ዞባ ደቡብ ተጣይሹ ኣነልቴል ካሎሚ ማዓስ ኮይኑ ዋሳ ተፋልን ከንዲኻ ብብረት መፍራስ ስዒርካ እዮም ዲኻ ብውሽጢ حقنات كعبي أنا بتحمل أنت حدا لبي كلنا كعبي أنا تكا يقولون أبسا وزن كمان بس أنت إريتراوي سببا مرحاوي أنا تكا يقولون أبسا وزن كمان بس منسي እዚ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ዝግበር ዘሎ እዩ። ኣብይ ኣሕመድ ብወቂ ምዚኣቶም ወጊኑ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና። ዕላማ ናቱ እንታይ ክኸውን ክእል እስከ ንእሽተይ ንስማዕ እዮ። ካባይ ጀሚርካ ማለት እዩ ናይ ፕላንሲ ክውን ንምግባር ማለት እዩ። ፕላንሲ ንብሎ ፕላን ኤ፣ ፕላን ቢ፣ ፕላን ሲ መደባት ነይሮምዎ ብርጌድና ሓመዱ ፕላን ኤ ነቲ ኣብ ደገ ዝግበር ናይ ፀላኢ ፕሮፓጋንዳን ፌስቲቫላትን ብሕጋዊ መንገዲ ክትትርፎ ምፍታን እዩ። ፕላን ቢ ከዓኒ ጎነዝ ተጠቒምካ ንዕኡ ክትትርፎ ምፍታን እዩ። ፕላን ሲ ከዓ ዕጥቃዊ ቃልሲ ጌርካ ፀላኢኻ ምዕባይ እዩ ማለት እዩ። ሕጂ ንሕና ነዚ ፕላን ሲ ንምስራሕ ኢና ኣብዚ ዘለና እንታይ ዝብል ዘሎ ፕላን ሲ እዚ ቪድዮ እዚ ኣበይ ወሪዱ ዘሎ ብራኸሸው ስለዚ ምሉእ ብምሉእ ተጋሩ ዝቋፅርዎ ዘሎ ኩነታት ኢና ንርኢ ዘለና። ፕላን ሲ ዲኹም ክትገብሩ ፕላን ዘት ንዓኹም እንዲዩ ዝምልከት ብሓፈሻ ግን እቲ ንሪኦ ዘለና ኣካይዳ ንነዊሕ እዋን ሕውስውስ ዝበለ ኣካይዳ እንዲዮም ዝኸዱ ነይሮም ምስታ ትግራይ ትዕወት ትብል ሕጂ ግን እናነፀረ ይመፅእ ኣሎ። እቲ ዕላማ ናቶም እንታይ ከም ዝመስል ብመንግስቲ ኤርትራ ምስ ኣብይ ኣሕመድ ዝምድና ፈጢሩ ተባሂሉ እንታይ ዘይተደረፈ ሃገር ትሽየጥ ኣላ፣ ሃገር ትልወጥ ኣላ፣ ትጠፍእ ኣላ፣ የረክብ ኣሎ ሃገር መንግስቲ ኤርትራ ምስ መንግስቲ ኢትዮጵያ ኣዲስ ኣበባ ዲል ስለ ዝገበረ ወይ ከዓ ስምምዕ ሰላም ስለ ዝገበረ ሃገር ትሽየጥ ኣላ ተባሂሉ ዝዝረብ ዝነበረ ሎሚ ግን ኣብ ኣዲስ ኣበባ ብዘይ ዝኾነ ይኹን ውዑል እንታይ ኢልዎም ኣብይ ኣሕመድ እንታይ ተዛሪብዎም ዊ ዶንት ኖው
أبو خيدهم جن لك قدم هو حز قبر زنبر أجندا تمليسهم على سو على كيروس مسوا حد نوع عمتات كعوتنا يلوم مسوا خلق لو زنبروا كابونا جو متيوم في جدما نبته واحد نادي سابع أبز أطول زلوا أتيوم دماز قبروا زلوي سو إزي عالسزي نابيز ذهبي مخانو انتهي مخانو أجندا ناتو من يزوروا خمسة لو أبي أحمد دما استفشنا قاديو كله مساخة خوينا نقلك حق زكاة زبلو كوتس أقام يبلون I'm very sure كاب ساوث أفريقيا سراويت تمزيو كحجزون ترخيب كاب سخون يقوم بوتا ناب سعود عرب سراويت حجزنا وتهدراويت ناب طليان ناب كل عالم كيدو حجز يدل زلو سلازي مساخة خوينا خنسرحنا نتيلو وشيدو نعجلنا ناتو كتك أمرلهم كم زخم بفتشم زت أرات رايكونا بعد let's see أبي أحمد سراويت ناتو ململ كوماندو جيرو أب سرقاتات أريو بلاينات ناتو بسماء أريو أفانو خيدو جن أبا محرا ولا حنت لو تكمس أي كالن كسب لو مدما حجرما مع سراويت حيزو خيدلو كن رينا انتاي لو تكمس يخل هاجر أب كميت خيدلا شاتم دما أبي بوتاتيوم انتاي زارب لو من الباتاب كال كابز وتاي جن حنت نجار لابزي هذا ودي كاب إسرائيل سدد عمل اختلا نعم كن سمعها تحريونا بتخالك كملاسينا سلام جمال يوهانس يبهال تأمات إسرائيل مبار زي كونتاتنا إسرائيل أما حبراو ميدا أكل أما حبراو ميديا أكل كنات عالم ذلهم سبات كاتاتروهم هلاوكم رجز أنيا لو معلت دما نوزخون محس انتان مزوعتان هزي مزيزة لهم مبار محس انتاي نمرحت هايمانوت نمهوران نعبيت سبات محس انتاي نوننتي ميديان نتسلوتي سباتن محس انتاي نمرحتن وننتي عبيتي تكالاتنيو محس انتاي ننفس وكف سب انتو حده نايشر عبركتو خقبر زخيل تتقام حبراو ميديا انبار ازم كلهم مستمع زنكم سبات كونتاتنا عب اسرائيل كاب جزانا وريدنا كاب دوكان اسبيزا عب زي نجزا قالو كونتاتي زلو كونتاتنا عب اسرائيل عب سراح كنوفر عب زي نقولو كونتاتي زلو كونتاتنا عب اسرائيل عب نفس وكف ورحي تنفاس انتخفلنا نخدلو دلنا حما اقاتامي كونتاتنا عب اسرائيل نزل العالم سنكلنا استسكم بلوسات من اسيات كينؤون كندي براور من اسيات عب حد أزيد مالغتك هون كلك ملاسينا تزجبر زلوا غوزغواساتناي مز كل الدم مفساس زسمع زلوا زرباس كنسمع أنا حسب كدايبي حسب كلاتكم بحد حسبكم كتبيكم حجون أكانات كونوا كم زي نحنا فتحوي عن قال ملا نحنا دليت فتح بروها بتفتحي كنا أنا أبي دايز أبغى فتح زي اللي خلنا ماني فتح خب أنا كم يجرب فتحوي تكون فتح زي بالله نبع عليه فتح أنا كوي دلي أزل لهم بر أنا كوا هابي تفتحي كونكن أنا دلايت فتحي دلايت فتحونا كونكن أنا تعالى سيتي تجارة لايت فولتي هم تيجبر لك خامي أنا النفس يزرع مالتي كم تجكان وتهدر صلاة خم تصهر فيت نفيت صلاة قوتي مو ويك موتي ويك عوت لك خام جاكم نفسهم تحسوا لكم دلايت فتحينا كم زندينا فتحوي عن سبعونا كم زبها ريوا أب صالون أب كبور صالون مجارجة بجزء غيره زياس أبينا يدفع وريدا تواجع زلا خوينا نخالو سباتنا بدم فساس نكاتو by the way زياتهم يوم تمنتي حوي زتح ترزلو سبحانه جو من البات يردو مخاون كابنجو إززقية زلا كايدا دم زيد اللي دم كفتريو زيد اللي صدق كفتريو عب زيد اللي أنفت كخيديو you wanna fight نتي نت حجر زلو كتير دليقة أبتبوتو كيدو بحيل ندحر خوين كتير دليقة زلا كده بوتو كيدو أيقونة نسخة عالم ملو تواجي قيري قالن نت أمريكا زبها الهجر مس كلهم مشارف تخينو قيري قالن نت أمير تراسل مانجسي ما أسيكر دوم زكونة تاتزي I don't even understand زي حجس أبينا يجنبار كده أنا سبكة تفرس أنت ياخد جبر تخلق نخالوت أبسهم كف زلوا منسيات على عائلة دم كم زفاسسون نخد جبر ينبر تمت أنا قريب الله نبع على هون كده أمني تدربنيا ويأفت جنبار كده كمية تطوعي تبلنيا تمساس هذا دما كلاتهم زي زود الزارب زلك إسرائيل اتواجع زخف الوزلون بعد زيادة زاربوه قالوا نعاد مسلو شدشت فيديو معتنا جبروا نتسب الجوخة عود تمسجيبو جبنا نتسرح له كما أنا بقول نزيسب حاولنا راسنو أنا باي ذا واي أبزيا من البداية ذا فيديو سلت سرح دايم بر بزحات ميدياتات أنا ديفولت أسب أبزناي دقفت دي ولا ناي أنا إيرتا ونز دقفو شانلات كيدو تبع أساس بلا سبيلا
ስለምንታይ ተሓሶት ከም ልሙድ ነገር ገይሮም ዝወስድዎ ዝኾነ ቻነል ኣነ ዝፈልጦ ካብ ናተይ ቪድዮ ሓደ መዓልቲ ከይድኩም ነቶም ኣብ ናትኩም መፂኦም ዝቃወሙኹም ዘለዎ ፍግእዎም ወይ ቀተልዎም ዝብል መልእኽቲ ውፅአ ይፈልጥን ኣነ ካብ ንግሁ እዚ ዝግበር ዘሎ ኣድላይነት የብሉን ዓዲ ሕግን ስርዓትን ስለ ዘለኻ ዘድልየካ ጉዳይ ብሕጊ ዝኾነ ፖለቲካዩ ብንሰብ እሚንካ ኢኻ ፖለቲካ ከተትዎ ካብ ወፃኢ ግን ኢቭን ነቲ ዝግበር ዘሎ ጥጦ ከተብለቱ ኮንካ ሕጋዊ መንገዲ ኣለዎ ንዑ ተኸቲልካ ኺድ ኢና ኢልና ካብ ወፃኢ ግን ሕጊ ምልከተንን ኣነ ልዕሊ ሕጊ ሕጊ ተኸቲሎም ግብሪ ከማኻ ከፊሎም ሕጊ ናይቲ ሃገር ተኸቲሎም ዝገብርዎ ዘሎ በዓል ከተፍርሶ እምንን ደንጎላን ሓፂንን ጌርካ ትመፅእ ዘለኻ ንስኻ ኢኻ እቶም ንዑ ተተባብዑ ዘለኹም ድኹም እዚኦም በዓል እዚኦም ዘተባብዕዎ ዘለዉ ስለዚ እዚኣቶም ሕጂ ተገምጢሎም መን እዩ ኣይናዩ እዞም ኩሎም ኣብ ዘለዉ መብዛሕትኦም ቶም ሚድያ እዚ መንእሰይ እዚ ዝተሰምዖ ተሰሚዕካ ፋይን ኣገባብ ኣለዎ ኣብ ፈለስጤም ኣብ ጋዛ 40,000 ቀቲላ ኣላ እስራኤል ቀዲሞም 40,000 ቀቲላ ኣላ 70 ካብኦም ድማ ቆልዑትን ኣንስትን እዮም እዚ ኩሉ ኣብ ከተማታት ኤውሮጳ ሰላማዊ ሰልፊ ዝገብር ዘሎ ደጋፊ ናይ ፈለስጤም ንእስራኤላዊ ኣብ ፅርግያ እናረኸበ ወይ ከዓ እስራኤላውያን መዓልቲ ናፅነቶም ወይ ከዓ ቤተክርስትያን ክኸዱ ከለዉ ንዖም መፅኡ ይፈግኦም የለን ኦፍኮርስ ንእስራኤላውያን ሙሉእ ክንክን እዩ ዝገብረሎም ዘሎ መንግስቲ ኤውሮጳ ተርዲኦም ኣለኹም ዝኾነ ፈለስጤማዊ ብስምዒት መፅኡ ኣብ ልዕሊኦም እምኒ ከይድርቢ ወይ ዝኾነ ስጋት ከይግበር ሴኪሪቲ ናብቲ ናቶም ቤተ መቅደስ ጂ ኣብቲ ናቶም ኤምባሲ ሕልፍ ዝበለ ሴኪሪቲ ኣለዎም ዋይ ነቲ ኣብ ጋዛ ዝጭፍጭፍ ዘሎ እስራኤላዊ ንዑ ሕንዩ ኢሎም ነዞም ኣብ ኤውሮጳ መፅኦም በዓላት ክገብሩ ከለዉ ወይ ቤተክርስትያናቶም ከይዶም እቲ ደጋፊ ናይ ፈለስጤም ህዝቡ ዝፀንስ ዘሎ ኣብ ፈለስጤም ከይዱ እምኒ ዘይድርቢ ኖ ብሕጋዊ መንገዲ ኣብ ፅርግያ ከይዶም ኣብቲ ባይቶታት ከይዶም ኣብቲ ናይ ዩኤን ከይዶም ኩሉ ግዜ ሰላማዊ ሰልፊ ይገብር ኣለዉ ስለምንታይ ንኤርትራውያን ክኾን ከሎ ዝቕየር ዝሕጊ እዚ ሕጊ ፍሪዝካ ኣብ በዓሉ ንዓኻ ከይረበሸካ ኣብ ኣኼባ ናትካ ከይመፀካ ኣብ ገዛ ናትካ ከይመፀካ ናቱ ፅብል ገብረ እዞም ኣዲስ ኣበባ ይገብሩ ኣለዉ ኤርትራውያን እኮ ይከድዎምን ኣብዚ ኤውሮጳ ዝተፈላለየ ዓብዪ ኣኼባታት ይገብሩ ኣለዉ እኮ ዝመፅኦም ሰብ የለን ዋይ ኣብቲ ናይ ኤርትራውያን መፂኻ ክትርብሽ ትመርፅ ወይ ሕሉፍ መሰል ዘለካ ዝመስለካ እዚኣሲ ኣብ ናይ ግንባር ከይዶም እዮም መን እዩ መፂኡኪ ኣብቲ ንስኺ ትገብርዮ ዘለካ በዓል መፂኡ ዝረበሸኪ ሰብ ኣሎ የለን ኦፍኮርስ ንስኺ ግን ምናልባት ትኸዱ ዲኻ ኣይትኸድን ኣይፈልጠክን እየ ብውልቂ እዚ ቪድዮ እዚ ግን እዚን ወዲ ከምዚ ነቶም ሰባት ብሰላም ሕጊ ተኸቲሎም ዝኸዱ ዝነበሩ ተቃውሞ ኣብ ኤርትራ ኣይኮነን ጀሚሩ ወይ ብኤርትራውያን ኣይኮነን ጀሚሩ እንድሕር ብሓቂ ኣነ ብሓይሊ ከኣልዮ ተልካ ኪድ ኣብቲ ግንባር ዘሎ ኪዶ እስኻ ዲኻ ተኣልዮ ወይስ መን እዩ ዝኣልዮ ካ ሽዑ ትርኢ ብሕጋዊ መንገዲ ክትቃለስ ተደሊኻ ድማ ሕጋዊ መስርሕ ኣለካ ሕጋዊ መስርሕ ኣይዕውተኒ እንተልካ ኣይ ዶንት ኣንደርስታንድ እዚኦም ሰባት እዚኣቶም እንታይ ትድልየቶም እቲ ደም ምፍሳስ ምናልባት ስቶ ኮይኑ ትድልየቶም ዩ ሪሊ ኦኬ ተሓዊት ክለኺ እቲ ደም ምፍሳስ ዕላማ ናይቲ ቃልስኺ ድሕሪ ኮይኑ ደም ክፋሰስ ድሕሪ ትደለኺ ሰላማዊ ህዝቢ ወፊሩ ዝኣቱ ዘሎ ከምዚ ካብ እስራኤል ዝብሎ ዘሎ استعلين كسب ماس أب ناي حكمات عليه تمخانهم أب زي نفلتلون أب زي نجملون كناتاتنا دلنا كناتاتنا معالتاوي ويتنفاس ويسنكلنا ندقات أمنا نصبر دلنا حما عقات عميد أب قدم فقرهم أب قدم حد حداوي سلامتهم من سياتنا أبتناي قدم متحقق عفهم تمليسهم سلازي بزي فلالاي ፀግዕና ዝኾነ ሰብ ኮይንኩም ከዓኒ ነቲ ጉዳይ ክትሕዝዎ ኣትሪረ ይልምነኩም ኣትሪረ ምሕፀነኩም ኣለኹ እንተ ደኣ ነዚ ጌርና ከም ሕብረተሰብ ሓላፍነት ርእይዎ ነዚ ታሪኻዊ ስሕተት ነዚ ኣጋጣሚ እዚ ኣሰንኪልናዮም ዘለና ኣሕዋትና ደቆምን ናይ ስድራ ቤቶምን ሓደ ፅባሕ ግን ኣብ ሓደ ኣጋጣሚ ብሚእቲ ብሽሕ ብኣሽሓ ዝቁፀሩ ፍናን ኣብ ሶሎ ሚድያ سلطنة تفتاوي توك شو RPM إرسات مستيات بيتنا السنة BBC SBS والتا هاجر معبل ريدي إرينا نيش جورجو درار كالوت بزحات هاجراويان تكالات ناي تقاومتي ناي بكاسي نخل channelات يرقو حزلو I hope نزم لقت سمعوا كم تان خالد حماق نقبر زلنا نصبق سلام كورت خلالو سب بسلام كنبر خلالو ሕጊ ተኸቲልካ እንተኸድካ ድማ እዩ ዝበለፀ መንገዲ ብዓለም ደረጃ ውን ኣቋላሕታ ክረክብ ዝኽእል ስለዚ ኣገይን ናብቲ ካብ ወፅዓ ወፂና ናብቲ ናይ ሰላማዊ መንገዲ ክንሰግር ናይ ወትሩ ሓሳበይን ትምኒተይን ምክረይን እዩ ናይ መወዳእታ መደብናተይ ሎሚ ምዝያ ናይ መወዳእታ መልእኽቲ ኣብታ ዝሓለፈት ቪድዮ ዘይ ጠቐስኩልኩም ሓንቲ መልእኽቲ ነይራ ንሳ ድማ ኣብቲ መልእኽቲ ዝሃብክዎ ንእሽተይ እማ ክንሰምዓ ኣብዚያ ድሕርያ ኣብዚያ ነይራ Caused by my wishful thinking,
without a proper understanding of the real issues. Your comprehensive response has provided me with much needed clarity, and I am more than satisfied with the explanation. I will ensure that my audience is properly informed so that we can learn from this experience for the future. If there are any other areas where we can contribute, please do not hesitate to let us know. So مودة أفتانا تيملسي زخونا نقر نحنا خنحجزون نخل نتلو حبرنا نحنا دم بزكال لنا كنت حابر كنفتنينا إليه أبزي أجني راح أنتم ملختي قريتي أبز حلفت it was really ملسنا توكن سمينا it's interesting ملسي نخلنا دم محارس Not about your person/wisdom. Otherwise, the bold, immediate and constructive initiative you took can only be appreciated and emulated. We all operate on the basis دايلو أبتي ملسك بنخلو مجمريا أنتي نتيجة وسعتات كام فليتكا كترمو مفتان كويون بتعتنا مجلاتك تصبق كوين الرخيبيو لأنه كل جن نحد نجرت أجمع مسترعية كل جزية بتزل لك حبريتان بتزل لك مردعتان وسيدك نعوز خون مفتاح جبريل كاتبوك سموساتك تزبالة زيو كلاتنا دما بتعتنا بزول حبريتا بتنفلطن بتنريون إنا نتأمت لذي حماك سمعك يقولون نسخة بتزل لك زمسلك تزاريبك نحنا دما نتنفلطو تصبق جيرنا خنقلت لكم بمخالنا ترادينا كنكيد نخل بمغتال كل جزية انتهي بلالو نتزلو تسقم كم حزبن كم حبرتسب نغنيت كنكيد نحرقينا نتزلو تسقم أكن منين ويدما كمزن كاب نبل نتزلو تسقم رينا بعلنا كنفتحو نخل وي بعلنا كنوزو زغل سقمتي مستزلو محاورات نايت منقس زدقا زختلو زلو مستي علاماتات نايت منقس بزسانة من قدي سقمت خن وسط كلنا نحنا دما مساخون بقلت كنزرارب إن كان هبان كان باهل كم حزبن كم هاجرن تزبالته من قد نزي يبلالو من هالبات نستراتيجيك أو نصتا نايت هاجر وحسنة نايت هاجر زمل كتخينو زحبا أنا قرأت له أبكالجن زخون حسابات لكم إن كان هبان كن بحلو زخل من قدي كم زلون نخون بدما تمنقسي كفوت أفتقب كم زلون مزمل كتا كلات جن كلنا نبتي منستري حبريتنا يرترع بمستعد يكونه بتزجبا عجبات بس منقسي تنابيبك زجبا كحتو بقبو من قد انت حتيتك قبو مالس كم زو هبكا زجلت أكداسي حبريتا رخيبة مالتي زيها كم بريك بكم نخالوت حتى تحت تدخلوا زخونا نجرج لكم لازم من قد زي تختيلكم دحرخيتكم اتزبلت من قد مخانو زجلتيو كم كترو دما نحنا أبستفل عليه عود زلنا ناتنا بروفيشنال نيتورك زلنا بوغيرنا نزلو صقمات ناي سايبر اتاك نيرو نوع مفتعي ثم بايت زلنا اورجنايز كنكون ناي كالا عودت هدما بب وغناتنا اورجنايز كنا نتزبنا امردع ابترا خنصاوت زنفت زربات زاري بلو كلنا دما كم حلافنت وسيدنا نتزلو كنتا تدقيمنا نزبنا نمردع كنتقبلو نتصقاتاتنا بتعتنا يحتت نايلو مارستي ابزخودي ابقال أرسك سام الرخاب دحام كون بلاكم نزامل اختنا بكالو تم حلال فولا يجبر سبورت جبر نابلكو كم وترو مزيا عمل اختقات فكم يا مزيا ميلو دقات فكم يا thank you so much ما أسخين واسا تفرن كان بخاب برد مفراسة سعر كاير بخاب وشت ندق حقنات كعبي أنا بلتحق أنا كان لحلمو أبعدت الروح